ہݨ میں دعوت کلام ݙیساں سئیں ساݙے نامور شاعر، ہک اپݨی پہچاݨ رکھدن، بہترین خوبصورت انداز دے وچ اپݨا کلام پیش کریسن۔ تہاݙیاں بھرپور تاڑیاں دے وچ عطاء اللہ عطا سئیں ہوری۔ معزز سامعین کرام، السلام علیکم۔ آیا خیال خدا کوں میݙا وی، ہک ہووے یار زمین اتے۔ آیا خیال خدا کوں میݙا وی، ہک ہووے یار زمین اتے۔ اوندا مکھڑا جوڑاں ایں سوہݨا، ٹھراں ول ول ݙیکھ جبین اتے۔ میݙے پیار دے سارے رنگ ہوون، اوندے چہرے پاک حسین اتے۔ میں روز درود عطا بھیڄاں، اوں دل دے خاص مکین اتے۔ ہر کوڑے پیار کوں چھوڑ ݙتے، ساݙا سچ مچ پیار جو سئیں۔ ساݙا ہاں ٹھردے سردار کیتے، ساݙے سئیں سردار جو سئیں۔ دل راہندے باغ بہار تہوں، چھاں باغ بہار جو سئیں۔ ساکوں غم اے نہ کوئی خوف عطا، ساݙے خود غمخوار جو سئیں۔ رکھ سامݨے تھال فروٹاں دے، ہتھیں کاتیاں چا تے ٻیٹھیاں ہن۔ رکھ سامݨے تھال فروٹاں دے، ہتھیں کاتیاں چا تے ٻیٹھیاں ہن۔ اڄ ݙیکھسوں پتر یعقوب دے کوں، اکھیں طاق دو لا تے ٻیٹھیاں ہن۔ چاتا پردہ یوسف چہرے توں، منہ انڳلیں پا تے ٻیٹھیاں ہن۔ کپ ٻیٹھیاں ہتھوں ہتھ اپݨے، ایں ہوش ونڄا تے ٻیٹھیاں ہن۔ توں جوڳی جوڑ کے بین وڄا۔ توں جوڳی جوڑ کے بین وڄا، رکھ یار یقین تے بھڄ آندن۔ سنگ چوڑ تے مشکی کالے وی، پھن کھول زمین تے بھڄ آندن۔ کھݨ پدمݨ تے ٻئے نانگ عطا، ایں ساز حسین تے بھڄ آندن۔ توں سئیں دے سݙ دو نئیں آندا، اے نانگ ہن بین تے بھڄ آندن۔ واہ، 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 بہت خوب، بہت خوب، بہت خوب۔ اوندا سݙ آئے تیݙو جلدی کر۔ اوندا سݙ آئے تیݙو جلدی کر، دل دیر نہ لا ہݨ بھڄدی ڄل۔ اوندے پیار دے ڳاوݨ ڳاندی ڄل، دل دول دے وانگوں وڄدی ڄل۔ اوندے کنیں تئیں پڄے کئو تیݙی، توں کوکاں مار کے گڄدی ڄل۔ رکھ اندر سوچ عطا اوندی، اوندے روپ کوں ݙیکھ کے رڄدی ڄل۔ توڑے لیر کتیراں دل تھی ڳئے۔ توڑے لیر کتیراں دل تھی ڳئے، دل لیر کتیر دا آکھیا من۔ توڑے لیر کتیراں دل تھی ڳئے، دل لیر کتیر دا آکھیا من۔ تقدیر تاں نئیں بدلا سڳدا، ول ہیں تقدیر دا آکھیا من۔ کوئی نیر عطا نیلام نہ کر، ہر لڑھدے نیر دا آکھیا من۔ دل جو آدھے، دل سچ آدھے، دل پیر اے پیر دا آکھیا من۔ واہ، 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 واہ۔ دل آدھے جو سچ آدھے، دل پیر اے پیر دا آکھیا من۔ اڄ سݨ گھن دول دی دڳ دڳ توں۔ ایندے ہر ہک رنگ اچ رچݨے تیں، اڄ نچݨے تیں۔ اڄ سݨ گھن دول دی دڳ دڳ توں، ایندے ہر ہک رنگ اچ رچݨے تیں، اڄ نچݨے تیں۔ تے گھنگرو وی ٻدھ چا پیراں وچ، گھنگرو دی وڄ وچ جچݨے تیں، اڄ نچݨے تیں۔ تیکوں دولی سو سو دا لیسی، دولی دے دا توں بچݨے تیں، اڄ نچݨے تیں۔ ونڄے سوبھ دی رات نہ گزر عطا، اوندا جاڳا ہے رڄ نچݨے تیں، اڄ نچݨے۔ واہ، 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 واہ۔ اڄ نچݨے۔ واہ بھئی واہ۔ اڄ ساقی پیار دی مے پلوا۔ ہاں، ساقی۔ اڄ ساقی پیار دی مے پلوا، پی جام دیوانے نچ پون۔ واہ۔ واہ۔ اڄ ساقی پیار دی مے پلوا، پی جام دیوانے نچ پون۔ گھنگرو وی ٻدھ، نہیں۔ ایں آون یار خمار دے وچ تیرے بݨ مستانے نچ پون۔ اڄ ساقی پیار دی مے پلوا، پی جام دیوانے نچ پون۔ ایں آون یار خمار دے وچ تیرے بݨ مستانے نچ پون۔ نچ پون گھنگرو پیراں دے، ڳل مڑکے گانے نچ پون۔ نچ پون جوش اچ جام عطا، منہ تار میخانے نچ پون۔ منہ تار میخانے نچ پون۔ توں خالی روز بھڄا ݙیندئیں۔ توں خالی روز بھڄا ݙیندئیں، دل ول گھن اے دیوانہ ہے۔ مے مکݨ دا میݙی خاطر نت، تیݙا ساقی عجب بہانہ ہے۔ واہ، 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 واہ۔ ول تسا روز عطا وینداں، ویدا رڄ پڄ روز زمانہ ہے۔ میݙا ہاں سڑ ڳئے میخانے توں، میخانہ نی خچ خانہ ہے۔ واہ، واہ، واہ۔ مہربانی سر۔ واہ بھائی، بہت اچھے۔ اے ہن سئیں عطا اللہ عطا، اپݨا خوبصورت کلام بہترین انداز دے وچ پیش کریندے پئے ہن۔